الرحمن الرحیم۔ تختی نمبر سوم حروف مقطعات الف لام میم، الف لام میم صاد، الف لام را، الف لام میم را، کاف ہا یا عین صاد، طٰہٰ طا سین میم، طا سین یاسین، صاد حامیم، حامیم، عین سین قاف، کاف نون۔ تختی نمبر چہارم حرکات الف زبر آ، الف زیر ای، الف پیشو آ ای او، ہا زبر ہا، ہا زیر ہی، ہا پیشو ہا ہی ہو، عین زبر آ، عین زیر ای، عین پیشو آ ای او، ہا زبر ہا، ہا زیر ہی، ہا پیشو ہا ہی ہو، عین زبر ہا، عین زیر ہی، عین پیشو ہا ہی ہو، خا زبر خا، خا زیر خی، خا پیشو خا خی خو، کاف زبر کا، کاف زیر کی، کاف پیش کو کا کی کو، کاف زبر کا، کاف زیر کی، کاف پیش کو کا کی کو، جیم زبر جا، جیم زیر جی، جیم پیش جو جا جی جو، شین زبر شا، شین زیر شی، شین پیشو شا شی شو، یا زبر یا، یا زیر ی، یا پیش یو یا یی یو، زواد زبر زا، زواد زیر زی، زواد پیش یو زا زی زو، لام زبر لا، لام زیر لی، لام پیش لو لا لی لو، نون زبر نا، نون زیر نی، نون پیش نو نا نی نو، را زبر را، را زیر ری، را پیش رو را ری رو، طا زبر تا، طا زیر تی، طا پیش تو تا تی تو، دال زبر دا، دال زیر دی، دال پیش دو دال دی دو، تا زبر تا، تا زیر تی، تا پیش تو تا تی تو، صاد زبر سا، صاد زیر سی، صاد پیش سو سا سی سو، سین زبر سا، سین زیر سی، سین پیش سو سا سی سو، زال زبر زا، زال زیر زی، زال پیش زو زال زی زو، زوا زبر زا، زوا زیر زی، زوا پیش زو زا زی زو، زال زبر زا، زال زیر زی، زال پیش زو زا زی زو، سا زبر سا، سا زیر سی، سا پیش سو سا سی سو، فا زبر فا، فا زیر فی، فا پیش فو فا فی فو، وا زبر وا، وا زیر وی، وا پیش وو وا وی وو، با زبر با، با زیر بی، با پیش بو با بی بو، میم زبر ما، میم زیر می، میم پیش مو ما می مو،